سر، باڈی میں کتنے میں بنوایا ہے؟ پتہ نہیں، وہ چھ۔ ہاں، ٹھیک ہے سائیں، مہربانی۔